میون٘ی سی بزانگ پو لہ سا ن٘ن زیر زیرید دو چا زیرُوک۔ مِک پو ژُومسے نِ٘ین پو لہ ژھن زیر زیرید دو چا زیرُوک۔ ن٘ی کھہ کھورِنگ یودپی ہلچو چنگ کھوانگ نہ بر لہ یودپو ژوخس۔ کھوانگ می رنمی میونگ لہ رن رن زیر زیرید دو چا زیرُوک۔ سیاچن ٹائمز سی فیسپا پروگرام ہم سخن لہ ہلتین یودکھن جمعہ لہ عاشق حسین عاشقی جُو نہ سلام۔ دِرِنگ ن٘تی دی فیسپا کھورتنگ پِنگ نُو بلتی مِنگ بیُونگ شاعر چِک لہ ن٘یا سکت زیرے کھیونگسید۔ کھوری رِنتھو خسمزونگ ن٘یا یدانگ لہ فلود چُوکفی فرالُوک بین یود۔ بلتی سکدی مِنگ بیُونگ شاعر یوسف کھسمن دِرِنگ ن٘دانگ نہ یمبو یود جُو۔ کھوری فیاخپو لہ ن٘یا سی دی فیسپا کھورتنگ پِنگ نُو شقفی اجو ژھرمو زیرے جُو۔ یوسف کھسمنی فیاخپو بلتی سکدی لیگی نہ مِنگ بیُونگ نوجوان شاعر کُنِنگ اِن۔ کھوری فیاخپو سی بزانگمہ بلتی سکدی نُو رگشہ شعر کُن ربین یودپِن۔ دوے لوکسِنگ نُو ن٘دانگ سی کھوری فیاخپو نہ کڑکُڑ تنگید۔ یوسف کھسمنی فیاخپو لہ ن٘یا اجو ژھرمو زیرفی جُوکتُو نہ یانگ سی بلتی سکدِنگ نُو، بزانگمہ بلتی سکدِنگ نُو شعر زین یود۔ دی شعر زیربا یانگ نام نہ ریاخس، دے نہ گُومگوئی مشاعرو یانگ نام یانگ سی گُومگوئی مشاعرو زیرفی اِن جُو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فونو عاشق یری انچن شزدے۔ سیاچن ٹائمی رولتری یانگ سی ن٘ری خسمزونگ سنا بے کھن ہلتا کھن کُن لہ تھون چُوکپا پی یان٘ی ملسہ مِنس یری انچن شزدے۔ ن٘ا سی فہ سکتِنگ نُو شاعری بیو انا نمزینگ نُو ہنگ دے سکت پو نہ دسے رگالوکھ یودپا فری یا دو لدن لوکھی نُو ہنگ یا رگالوکھ پو یودپا نہ دے سکت پو ن٘ا شاعری بے ہنی اونگس۔ اور یا بے ہنگ شاعری بی یود سنہ 1998-97 نُو ن٘ا سی بلتی سکدی پہلا مشاعرہ۔ یانگ گُومگوئی مشاعرو 1997-98 نُو زیر۔ اِن جو۔ یری فیاخپو سی بلتی سکدی نُو شعر زیرین یود۔ یری عمری شاعر کُنی سی، دو والا نوجوان شاعر کُنی سی اردو سکتِنگ نُو شعر سکیتے زیریدپا۔ بلتی نُو سی شعر زیرکھن اِشِن یودپا۔ یانگ سی اردو سکتِنگ نُو شعر مہ زیربا، بلتی سکدِنگ نُو شعر چار زیربا ریخس؟ دونگ نہ چِکپو اِنپا جو، ن٘ا لہ ن٘ری سکتپو لہ سوی شیرے سترانگمہ گوا رگوسپی یا جو شویا رگوسپی یودپی استاد چی ضرورت میدپا۔ یعنی یو لہ دی سکتپو بدونگو بدونگو کھہ ن٘ا لہ شاعری بیا اِن یودپا۔ اردو شاعری بیا لہ ن٘تی سکتپو اردو مین مہ چِک نہ، ن٘ا لہ اردو شاعری چِگی چھن لہ سونگسے نہ دو سترانگمہ فوقپا۔ چِک تو ن٘ی سِرے سی کھہ فہ سکتِنگ شاعری بیو انا لدن لوکھی نہ رگالوکھ سوسے یُول، سوسے فہ یُول، سوسے فہ سکت نہ دسے رگالوکھ دو اِنپا جو۔ دو فری یانگ سی بلتی سکتِنگ شعر زیرین یودپا۔ ن٘تی بلتی سکتپو دو وخ لہ سہ شعر زیرین یودپا، یانگ پژے دون لہ سہ چھوغو چھوغو شاعر کُن گلسید جُو۔ یری خسمزُوک سِنگ نُو گے شاعر کُنی سی بلتی سکتپو کولبا لہ رنگچھا بلتی زیربا لہ برطویلِنگ نُو، قصیدونگ نُو، یانگ گے شاعر پو چھوغو شاعر اِن سہ مہ دو سی بلتی سکتپو لہ اِشِن اُر لزوقفی؟ شعر و شاعری بلتی نُو ریحان کُنی نہ، کولکھن کُنی نہ، با عباس سہ یود، با مراد سہ یود، یا جو با جوہر سہ یود، اچھا مرثیہ گوئی نُو اخوند حسین کھومورا، با محب، با ذاکر دونگ یود۔ لیکن ن٘ا لہ چھودپو فہ سکتی نُو بزانگمہ شاعری بیا یودپی فرالُوک پو، با جوہر ژھمیری بیاسید جُو، اور دیکھہ با سلطان شاہ جُو، کھو سی اکھو توری لی برتھویل بیاسید۔ دوی نُو بلتی سکتی رنگچھا تھونگ جُو، اور دیکھہ با جوہری برتھویل پی نُو۔ تو اے شاعر کُنی نُو یا فارسی سہ رِمسے یود، عربی سہ رِمسے یود، اردو سہ رِمسے یود۔ ورنہ دو کھونگ سی شاید کُھوتی انے وخ سی رگوسمِک دُوکتُوکپا جُو۔ دونگ لہ لہ۔ یا ن٘تی سکت پو اے سکت کُنی چھا فوقفی وجہ سی۔ جو دو اے باہر نہ علم کُنی وجہ سی کھہ۔ یا جو علم پو تا فارسی نہ عربی یودپا جو، یودپا نہ دو بی اثرات سکیرے۔ اچھا، جو یانگ سی لیگی نہ رِنتھوس چند کڑونگ ن٘یا لہ زیرین یود۔ یانگ لہ گُومگوئی زیرفی شعر پو، غزل پو، یانگ لہ چنگ ایتو یود نہ دو بی شعر چی نِ٘یس، فرانگ چی نِ٘یس ن٘یا لہ فلود چُوکپا ینگ جو۔ دونو ن٘ا ربسفی غزل کُنی نہ اِنپا جو چِک پو میگی اوت مِک ن٘ن چی نہ مِک چِک مہ سونگشِک یا خدا۔ میگی اوت مِک ن٘ن چی نہ مِک چِک مہ سونگشِک یا خدا۔ میگی اوت پوے مِک پو لہ سوی مِک مہ سونگشِک یا خدا۔ ستروق پہ ترقسے ستروق لہ رگین یود، ستروق یودے من رگیسے اِن۔ واہ واہ۔ ستروق پو ستروق مید سونگ نہ ستروق لہ گِک مہ سونگشِک یا خدا۔ واہ، واہ، واہ۔ دینے ژوخپو، ن٘ا نہ کھوق چِک تھونگسے کھوقپا سونگسے کھوقشِک یود تان٘ین۔ ن٘ا نہ کھوق چِک تھونگسے کھوقپا سونگسے کھوقشِک یود تان٘ین۔ کھوقپا کھیوربا چن چی یود، کھوقشِک مہ سونگشِک یا خدا۔ واہ واہ۔ غزلی نہ یانگ سی شعر زیرفی ڈولتری ن٘ا یانگ لا یانگ سوال چِک جو فُولبید جو۔ اِنی جو بلتی غزل اِنو، رنگ چھا بلتی سکت کولکھن کُنی نہ، دینہ رگشہ رگشہ، سرفہ سرفہ خیال کُن بلتی سکت اِنی کھیونگسے زیرکھن شاعر کُنی نہ، گے شاعر کُنی مِنگ پونگو جو۔ یری خسم چِنگ۔ دی وخ پِنگ جو۔ یا وخ پِنگ یا رگلے سونگفی وخ پِنگ۔ رگلے سونگفو اِنو ن٘ا غزلی لوکھسے اِنو یا خلور بیہن کُنی نہ ن٘ا راجہ سبھائی اشن متاثر یود۔ کھو ہرنِنگ کھیر یود۔ خدا کھوانگ لا مغفرت بیک۔ آمین۔ او دوبی جوک پو بینی جو مرحوم صمد حسنی جو۔ کھو سی گوپی اتا پونگی زیرجوخ پو بینی چھون چی سورو بیاسے کُھوری رولون دے یانگ صافا رنگ چِک بورے۔ زیرکھن کُنی نہ صمد حسنی فیاق پو اِن جو۔ وانا دوسے دی وخ پو بینو بلغاری یا زیربی چنگ مید، کھو کھوانگ غزلی یعنی ژھرمو کھوانگ اِن۔ دینا دوسے جوان کُنی نہ جو، بلتی سکتی نو اشرف راغب جو، نسیم ادا جو، افضل رویش جو، دونگ سی لیگی نہ رگشہ رگشہ بیاسے نہ بلتی سکتی نو شاعری بید جو۔ گوپے وخ سی نو زیربی بلتی سکتی غزلیہ شاعریو نہ دوسے وخ سی زیربی شاعریو نی یانگ لا چی لوق شیسید جو؟ گوپی رگلے سونگفے غزل گونگ نہ زیرکھن کُنی نہ دون٘ی نو ن٘ا خسمو چھُت پو جو، یعنی روایتی شاعری یودسُوک جو۔ یعنی چی زیرفے پی ردیف پو، اے چِک پو بی کولے ژوک، اے چِک پو بی کولے ژوک، یا سوسے رولے نہ فلومہ چِک ردیف چی، فلومہ چِک قافیے کھیونگما یودپی کھون٘ی خسملو کم یودسُوک۔ لیکن دوسے سرفا اونگفی شاعر کُنی نو دی چیز کُن اونگ یود جو، سوسو سی زمین تخلیق بید، سوسو سی ردیف، قافیہ زیر نیا نیا تیار بید جو۔ سرفا سرفا خیال کُن اِن جو، خیال کُن کھیونگ جو۔ اور دی حوالے ہا غزل اُر پو دوسے شعرا کُن یود جو۔ درا کسل بی جو۔ کڑونگ ن٘دانگ یانگ نہ یمبو یانگ سہ کڑا کُڑو تنگ جو، یری نہ ن٘یا سی رِنتھوس چن یری کلام چِک ن٘یا سنا بید جو۔ یانگ لا کُل پہ سی خچسپا یودپی کلام چِک ن٘ئی سنا بے کھن کُن ن٘ئی ہلتا کھن کُن لہ یانگ فوت چُک جو۔ غزل چِک جو۔ یانگ لا رگسے نہ مِنما نہ می سنِنگ پو خدا سی۔ یانگ لا رگسے نہ مِنما نہ می سنِنگ پو خدا سی۔ چا تھیب لے رگا کھن ستروق پہ تھلے رگا نہ ن٘یا سی۔ یانگ لا رگسے نہ مِنما نہ می سنِنگ پو خدا سی۔ چا تھیب لے رگا کھن ستروق پہ تھلے رگا نہ ن٘یا سی۔ ن٘ا مرفو گلابی دُونو ژھرفین ہے ژھرِنگ نو۔ واہ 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 واہ۔ ن٘ا مرفو گلابی دُونو ژھرفین ہے ژھرِنگ نو۔ سوسنی شِدا سونگسے نہ ن٘ر بیدپا غزیما سی۔ دیکھہ نہ جو سنِنگمی لہ سنِنگی فلِن کھورے بیُونگمِن ن٘ا لہ لم تونگ۔ سنِنگمی لہ سنِنگی فلِن کھورے بیُونگمِن ن٘ا لہ لم تونگ۔ مِک شوق پو نہ مِک پو لہ جُوفُول بیدپا چھِما سی۔ سکرمو نِ٘یسی ن٘ر بیا نہ یری اِن زیرے سپلبی۔ بے ہلتا لہ یوگر غدونگ لہ یری لزون نہ نِ٘یما سی۔ دیکھہ نہ جو نِ٘یمو قافی رین نِ٘یس اونگسید جو۔ کھسمن کھیان٘ی سی میگی کھیری اوتپو لہ شنگ یوق۔ کھسمن کھیان٘ی سی میگی کھیری اوتپو لہ شنگ یوق۔ غبیل مید نہ میگینگ کھیانگ لہ چی بید لزون نہ نِ٘یما سی۔ کھسمن کھیان٘ی سی میگی کھیری اوتپو لہ شنگ یوق۔ غبیل مید نہ میگینگ کھیانگ لہ چی بید لزون نہ نِ٘یما سی۔ یری فیاق پو سی کسل بیونگس۔ ن٘تی سکت پو کولبا ژھدسید دے نہ دوی ن٘تی سکت پو بجیگین یود۔ دی ن٘تی سکت پو فشِک کھن کُن یری خسم زونگ نو ن٘تی سکت کُن بجِک پی وجوہات کُن یا ن٘تی سکت فشِک کھن کُن سُو اِن؟ دوی نو سکت زیرکھن گنگمہ شامل۔ سُو سُو دی سکت پو زیرِنگ یود نہ سُو سُو بلتی اِن زیرید نہ رے۔ ن٘دانگ گنگمہ۔ ن٘دانگ گنگمہ جو۔ جو عالم دوک، کھو سے دینگ شامل یود، واعظ دوک، مدرس دوک، مقالہ نگار دوک، کھونگ گنگمہ سی اِن بلتی سکتی حوالی ہر وید، لیکن بلتی کھورینگ بیا مید۔ دو مہ ربیا چِک نہ بلتی اردو لہ اور لوغینگ گوید، فارسی لہ اور لوغینگ گوید، انگریزی لہ اور لوغینگ گوید، لیکن بلتی سکت پو می صرف دے ریکارڈنگ اون٘ید جو۔ اور اے باقی مضمون کُنی نُو اونگما مید۔ اونگما مید۔ ن٘تی دی سکت پو، بجیگین یودپی سکت پو لا ان ژوخپا، کھیُول ژوخپا یا ن٘تی دی سکت پو زندہ بیاقپا فری ن٘دانگ لا چی بیا رگوسپی اِن؟ دو لا گا رڑیانگ رڑیو تھِک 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 نا۔ ن٘ا مثال کے طور پر شاعری بین یود نہ دے شاعری نُو کول بی گا تم رڑیو۔ ستورین سونگسے یودپی بلتی سکت کُن کھیونگسے دینگ نُو شاعری نُو رِم چُوکپا یودپی فلوک بیا گوس۔ اگر میر وائی شی اِن دے نارے، ملے اِن دے نارے، کھو سی ممبری بیونگسے نا، یا بسم اللہ اِن کھیونگسے انا چھمے منین پو لب کول بی دیا گا فرا رڑیا رڑیو، ن٘تی سکرِنگ دوقسے زیر زیر نارے، دی سکت پو لا ینگ ستروق لوقپی جو۔ یونو ژوخپو سکول کُن یونیورسٹی کُنی یا جوا کالج کُنی نُو استاد کُنی سی مضمون چِک یقسے، حروف تہجی دونگ لہ ہلژبسے، یا جوا سونگ نہ سونگ نہ دے مضمون کُن سبق ہلژبی وخ پِنگ نُو، ن٘تی سکت پِنگ نُو ترجمہ بیاسے لزوقسے نہ تھون چُوک زیر نہ، دی سکت پو ستورینگ گوا یودپی سہ جِگمو مید، کھو یا گا نُوبی سہ کھوے جِگمو وا مید، او دیو خسونے خط بیدپی ن٘دانگ لا خسیانگ مید۔ یری فیاقپو نہ ریسے رِنتھوس چن کڑونگ یری فیاقپو سی ن٘یا نہ دستان یود۔ مُلا نہ شاعر ٹھِل ٹھِل انے نمزینگ نہ کھڑسید۔ یانگ سی دے لوکسِنگ نُو سی شعر بیر اِشن زیرے یود جُو۔ دے نہ ہلتا دوسے فیس بُک رولتری عوامی دو لہ اِشن پسند سہ بید جُو۔ یری فیاقپو سی دے لوکسِنگ نُو شعر کھئِک زیرے یود جُو، دونگ سی ن٘یا ہلتا کھن کُن لہ ینگ فوت چُوک نی یری شزدے۔ او شعر پو دونو لطیفہ چِک دینگ نُو جو۔ ن٘ا نہ ن٘ئی مولوی بخشی پرفت سونگ جو۔ کھونگ زیرس شاعر چنگ مین زیرس، ن٘ا سی مُلا چنگ مین زیرس۔ دے پرِنگ پرِنگ فوق فِنگ جو، مُلا چِک زیرس لے یرانگ شاعر چی سُو زیرے؟ شاعر فرزدق لہ زیربین، دعویٰ لہ خزائل لہ زیربین، دونگ لہ زیربین شاعر۔ لے ن٘ا سی اخوند پو لہ زیرس لے کسل، دو لہ ن٘ا مید زیر مید۔ چا زیربا نہ دونگ دعویٰ لہ خزائی زیرے، فرزدق زیرے، دونگ امام جعفر صادق زیرے، امام زین العابدین دونگ سامنے ژھرفی اِن، ن٘یا یتی دونی ژھرفی اِن۔ ژھربا نہ ن٘یا لہ یو میدپی گوا مید۔ گوانہ یو ژوخپو، ہے، مُلا کُن لہ ن٘دانگ سی عالمی لہ انکار مید، لیکن مُلا لہ زیرے یودپی فریب اخچی جو، مُلا کُن لہ سہ حجت الاسلام زیرید۔ اِن جو۔ اِن جو۔ مدرسی لو نِ٘یس میدپی وا مید۔ لو نِ٘یس میدپی مدرسی دو مید دن او مسجد دین دی ہاں حجت الاسلامی لقب پو کھیونگسے کھو لا مید، دو حقیقت اچی پہ جو۔ کسل بی۔ یود نارے خلدپو ملی کھہ کھو سی ژھودفق نام زیرید۔ یود نارے خلدپو ملی کھہ کھو سی ژھودفق نام زیرید۔ نام زیرید۔ چی فری کھو سوات پو لا غین، غین پو لا کھو لام زیرید۔ لیکن یو کھوربا چِک قانونی شوقبو، زیربا ژوخ میون٘ی وکیل۔ کھوربا چِک قانونی شوقبو، زیربا ژوخ میون٘ی وکیل۔ مدرسینگ نُو سونگفوسینگ لا حجت الاسلام زیرید۔ درا کسل بی جو بخشش۔ یو ژوخپو یانگ سی معاشرے لوکسِنگ سہ مزاحمتی شعر کُن اِشن رگشہ زیرین یود جو۔ یانگ گیوخسے غزلی دے رگشہ ژھر پِنگ نہ بیُونگسے مزاحمتی دے دانا نیزونگ کھورے یانگ دوسے میدانی نُو تھون٘ید جو بلتی۔ تو یانگ مزاحمت چا ریاقس، تو مزاحمتی نُو میُونگ لہ دو اِشن پسند سہ اون٘ید جو۔ مزاحمتی یانگ چا کسل بیُونگ مہ ریاقس زیربی بیُونگسے ن٘یا لہ کسل بیُونگ دین یری مزاحمتی کلام چِک ن٘یا لہ فوت چُوک۔ مزاحمتی لہ اردو نُو لق فوقپی شاعری زیر۔ بلتی سکتِنگ۔ بلتی سکتِنگ۔ لق فوقپی شاعری۔ گوانہ اگرچہ ن٘ا سی دہن دو خدا بشن لق بخشی نہ فوق مید، لیکن ن٘ا زیرِنگ یود۔ دونگ نہ چِک یو اِن پہ جو، ربیسید پہ جو، ڈرونگ نہ یولینگ نُو کھرپن کُن ریاقسے نہ ارتیانگ دیرتیانگ بید۔ واہ واہ۔ ڈرونگ نہ یولینگ نُو کھرپن کُن ریاقسے نہ ارتیانگ دیرتیانگ بید۔ چھوشیمی کنگمو مونٹھوے کھہ چقسے نہ ارتیانگ دیرتیانگ بید۔ کھوانگ ٹھُوسے دقسے یودپا ژوخس، ژخمی کھہ ٹھقسے یودپا ژوخس۔ یونگی عیب کُن تندل لا، ژخسے نہ ارتیانگ دیرتیانگ بید۔ دیکھہ نہ جو لقپہ چِکپو ایس درپنگ، لقپہ چِکپو دیس درپنگ، ترینلق کھینلق نیسکوے کھہ سپقسے نہ ارتیانگ دیرتیانگ بید۔ واہ واہ۔ جونو ژوخپو ینگ شے چِک جو، اے کھہ مہ زیرفونگ دی کھہ زیرے، دی کھہ مہ زیرفونگ اے کھہ زیرے، تم چِگی کھہ ینگ تم بق چی، سخسے نہ ارتیانگ دیرتیانگ بید۔ واہ واہ۔ لیکن ارگشہ یانگ سی دی شعر پو سیدے نہ دیو عوامی نُو سہ ایشن مقبول سونگسے جو دی کلام پو۔ یونو ژوخپو یری ینگ سہ کلام دونگ سہ نگدانگ سی یری نہ سنا بید جو۔ یری فیاق پو سی بلتی نظم زیرسے جو۔ دیو بلتی سکدِنگ نُو شاعری نہ فروما چِک صنف چِک اِن جو، دے بلتی نُو نظم مید۔ یانگ سی نظم زیربا نام نہ ریاخس، دیو دے نظم پو ن٘ا یری نہ سنا بیاسے نہ ن٘یا سی پروگرام پو یہ ن٘دانگ سی اختتام بید جو۔ نظم ن٘ا تقریباً انا بل چوق چوق شاعری بے وخ پی نُو ہاں سا۔ ن٘ی گوپی شوقبو کھسمنی ہننگبُوس۔ دو بی نُو اونگسے یودپی اِن جو، دے نظم پو اِنپا جو، لزوشر۔ دے لزوشر پو اِنپا جو، ن٘یا کھو چُوکتُو جو۔ ن٘ا ژھن چی لہ لزوشر لہ کھوربا گوا نہ۔ ن٘ا ژھن چی لہ لزوشر لہ کھوربا گوا نہ، دی لزوت پو ن٘ا نہ یمبو، یمبو گوا شیس۔ دیرِنگ تھیبچق دی لزوت پو سی ن٘ا لہ رگا شیس۔ دے نہ ینگ لزوت پو لہ ن٘ا ہلتین چی گوا نہ، ن٘ا لہ یونگپا سکیدے چنگ رگینے مینسُوک، ن٘ا لہ یونگپا سکیدے چنگ ہلتیسے مینسُوک۔ کھوقدونگ ترانگ سونگفو چِکتُو لہ چھوغیدسُوک۔ کھوے خبیلفو سا نہ رزوا چوق لہ فوغیدسُوک۔ دے نہ ینگ لزوت پو لہ ن٘ا ہلتین چی گوا نہ، کھوری لس چِک ن٘ا لہ ینگ لیگی سیو سونگ، کھوری کھہ ن٘ا لہ ہننگ برانگ پو سہ دو سونگ، ن٘ئی خرچ پو لہ سُوی چنگ مِک سونگا ہے، ن٘ا نہ لزوت یمبو کھوربو سوا تھونگا ہے، ن٘ا نہ لزوت یمبو گوین چی یودپی وخ لہ، ن٘ا تھون منگ چِک مہ تھونفی لم چِگِنگ نُو، کھوری فیاقپو کُلے جُوکسے فسِلِنگ نُو، ہنہ ن٘ا لہ انا لوقسے گودود مید، ہنہ دی وخ لہ ن٘ی لقپِنگ نُو اوت مید۔ دی یدانگ سی دِرِنگ یوسف کھسمن فیاقپوے رِنتھوس چن خسمزونگ نہ رگشہ شعری مُتِک کُن ن٘ا یدانگ لہ فروید چُوکس۔ خصوصی پروگرام ہم سخنی دِرِنگ کھورتنگ پو ن٘دانگ یہ زدمسے نہ یدی نہ اذن ژلید۔ یا جو خدائی فخرِنگ۔